Salam à tous, je m'apprête à rejoindre ma sélection. J'ai 10 minutes de route exactement aujourd'hui. Je pense que c'est le plus beau voyage jamais fait pour aller en sélection. Magnifique. Et ben voilà, on est déjà arrivé sur place au rendez-vous. Franchement, magnifique. Jamais un voyage aussi court. Quelle chance. Jouer à Turin et être convoqué. Tu joues à Turin, donc je disais, et t'es convoqué dans ta ville, en fait, à 10 minutes de la maison, pour le rassemblement de ton équipe nationale. Magnifique, avec mon frérot, comme d'hab. أسود إير فيرونار انتظموا في أولى الحصص التدريبية قبل مواجهة صربيا، يعلمون أنهم على موعد مع التاريخ الذي صنعت جزءا منه أجيال سابقة في انتظار بصمة المهدي بن عطية ورفاقها. الوطنية جاهزة لمواجهة رفاق نيمانيا ماتيتش وكولاروف باستثناء أشرف حكيمي الذي أصيب وكان مضطرا للعودة إلى إسبانيا. Vendredi 20h30 au Stadio Olimpico pour le match Maroc-Serbie. Venez nombreux, on a besoin de votre soutien et que le stade soit plein. Merci. حدث كبير، مباراة مهمة أو المحك بالنسبة لمجموعة هنا. أعتقد أن صربيا المنتخب الصربي منتخب قوي، اسم كبير وميلانكوفي سافيتش هذا اللاعب الذي يعتبر أحد أعمدة هذا المنتخب وكذلك في فريق لاتسيو. تنظيمها هذا اللقاء الحبي أو الودي في تورينو ناتج على أن هناك جماهير غفيرة، لأن تنظيمها كانت فكرة ذكية، لأن الملعب الأولمبيكو أو ملعب غرادي تورينو قد يكون ممتلئ عن آخره بالجالية. لا ننسى أن الصربيين كذلك يتواجدوا، لكن كما ذكرت الاختيار كان سليم وكان دقيق، وغيكون محك الأجواء ديال المباراة كبيرة غتكون بجميع تفاصيلها. المغربي في روسيا يسابقون زمنا للحاق بالمونديال. فيصل فجر يواصل شهاداته مع خيتافي ليضع موطئ قدم في موسكو، سان بيترسبورغ وكالينينغراد، الأمر الذي يتطلب مجهودا مضاعفا قبل أسابيع من انطلاق المنافسة. pour n'importe quel joueur voilà disputer une coupe du monde et avec son pays surtout que nous ça fait 20 ans qu'on attend ça. Avant j'étais acteur, là maintenant j'étais spectateur et maintenant je suis devenu acteur. Donc voilà, c'est quelque chose qui voilà, je peux à aucun moment vous dire exactement ce que je ressens,
voilà, c'est une joie parce que voilà, c'est ce qu'on a voulu transmettre à notre public, à notre pays. Et il y a plein de choses, c'est la famille, c'est le pays, c'est le Maroc. Et voilà, aujourd'hui je suis satisfait d'avoir pu qualifier. On est satisfait d'avoir pu qualifier le Maroc et j'espère qu'on va faire un grand mondial et représenter bien notre pays. قدر الأسود قادهم للوقوع في مجموعة الأقوياء البرتغال، إسبانيا وإيران تخشى بدورها زئير الأسود الذي قد يدوي في أرجاء ساحة الكريملين. Je crois qu'en fait en Coupe du Monde il y a pas de groupe facile. Je pense que toutes les équipes sont difficiles. C'est vrai que l'Espagne c'est une grande équipe, on la connaît très bien. Le Portugal aussi. Voilà, et moi aujourd'hui le Maroc. Il n'y a pas beaucoup de... Voilà, aujourd'hui on ne connaît pas trop l'équipe du Maroc, mais bon, après moi je ne suis pas quelqu'un qui parle beaucoup en dehors du terrain, mais on va nous connaître pendant cette Coupe du Monde, et il ne faut pas non plus négliger l'équipe d'Iran, et voilà, en tout cas on est dans un groupe difficile, mais on a notre mot à dire, et en tout cas on va tout donner pour se qualifier. بلوغ فيصل لمونديال كأس العالم كان حادثاً استثنائياً سيظل خالداً في مفكرته والذي يحظى بثقة كبيرة من طرف إيرفي رونار. Aujourd'hui on sait que c'est voilà, j'ai pas besoin de vous dire les qualités ni la personne. Aujourd'hui en Afrique c'est pour moi le meilleur entraîneur en Afrique. Après il a toutes les qualités pour entraîner en Europe. Et en tout cas ce qu'il a fait aujourd'hui au Maroc et ce qu'il a fait en Afrique, c'est quelque chose de grandiose. On n'en parle pas beaucoup parce que c'est certainement, voilà, c'est comme ça, c'est dans le foot, c'est comme ça, c'est certainement parce que c'est en Afrique, mais en tout cas, c'est un grand entraîneur. Il a su faire ce que n'ont pas pu faire certains entraîneurs au Maroc, chose qui est difficile, c'est vrai. Ça faisait, comme je vous dis, ça faisait 20 ans qu'on n'a pas été qualifié. Et il a su, voilà, il a su faire de nous des... Comme Arrête a fait, faire de nous des guerriers, une équipe solide, un pays qui aujourd'hui fait peur en Afrique. Et en tout cas, sur cette qualification-là pour la Coupe du Monde, il a été très très important. ستجرى بالملعب الأولمبي في تورينو التي لم تتجرى بعد خيبة غياب العجزور عن مونديال كأس العالم. الصدمة التي عاشتها كرة القدم الإيطالية جعلتها تعيد حساباتها بالاستثمار في قاعدة بشرية تزخر بها الفئات السنية للنوادي الإيطالية ومنها نادي فيرتشيلي الممارس بالسيري بي. المغربي نور الدين حليل مدرب فئة أقل من 13 سنة يؤكد أن ثورة تغييرات همت مجال التكويد بعد زلزال الإقصاء من تصفية المونديال. مع المنتخب الأزوري أو الإيطالي ما توفقش باش غادي يحصل على ورقة ديال التأهل، دونك رجعوا لو سيستيم القديم وبدا التكوين ديال المنتخبات من اقل 15 سنه. كاينين هناك منقبين ولا مكتشفين المواهب خاصين للمنتخب الايطالي كيتابعوا عن قرب كاع المواهب اللي ممكن انها تعطي الاسم ديالها ولا ممكن انها تعطي الاضافه للمنتخب الاقل من 15 سنه الايطالي. جد متفائل للنخبه الوطنيه بقياده سي رونار. كنظن ان المجموعه الحاليه يعني عندها كفاءات تقنيه عاليه ممكن انهم يقولوا الاسم ديالهم في المونديال وحتى في لاميكال. غير بعيد عن تورينو يواصل أشرف لسعى رحلة البحث عن التنافسية. الظهير الأيسر المرتبط بعقد يمتد لثلاث سنوات إضافية مع نيوكاسل الإنجليزي طوى صفحة الإعارة لنادي بينيفينتو ويسعى للعودة سريعا إلى ملاعب الكرة ليستعيد مكانته ضمن كتيبة الأسود. دابا الحمد لله كنتريني، جيت لبينيفينتو باش نلعب باش نرجع للمنتخب كان الأوبجيكتيف ديالي هو هذا، ولكن مع بينيفينتو وقع شي مشكل ماشي اللي ما عجبنيش
ودابا كنشوف مع لارجون ديالي الجديد اللي يلاه خديته دابا باش عندي شي شي شي, شي حاجه في الامريكان ان شاء الله. شكون هما الفرق اللي عندك؟ عندي شي ثلاثه الفرق هما اللي مزيانين اللي كاينين تما في امريكان اللي معروفين. مازال السميه ما يمكنش نقولها حيت حتى ما تكونش كونفيرمي على هذا. نشوفوا محتاج اللعاب محتاج يلعب, خصو يلعب, وعاد نشوفوا الا كان اذا كانت في لا كونديسيون باش نكون مع الدراري في لا كوب دو موند. انا نكون ان شاء الله موجود ودائما عطي لا ديسپونيبيليتي للبلاد ديالي. انا بعد مرات كان كيكتب ليا بنيتس, بعد مرات كيقول لك كيف داير كيف هذا, حيت باقي مازال عندي 3 سنين مع نيوكاسل, وانا جيت لبنيفنتو غير لون بريتي, ونشوفوا دابا الحاجه المهمه خصني نلعب, خصني نشوف فين يمكن لي نلعب, شي فرقه اللي باغاني ويمكن لها تهتم بيا, وان شاء الله ما يكون الخير. وفهاد الصيف نشوفوا شنو اللي غنديروا, بعدا نشوف بعدا الامبورطون هي تلعب ودير التريني مزيان وهداك الشيء في الصيف نشوف. غادي تلعب مع فرق كبار باش تشوف الليفل ديالك شحال, وان شاء الله حتى حنا عندنا لعابه كبار كيلعبوا في جرون ايكيب وبزاف الحاجات عندنا في ليكيب ناسيونال, ما خصنا حتى شي حاجه. ان شاء الله غادي نمشيو تما كيما هذاك التيران في التيران ديال الكره, اي حاجه يمكن لها تبقى, وان شاء الله ما يكون غير الخير, ونتمنى نديروا شي حاجه كبيره. ماتش انت اللي جون اللي داروا اللي غايديروا, حيت سربيا ايكيب ناسيونال مزيان, كنعرف شي لعابه كيلعبوا بها, هو كان كيلعب معايا واحد في نيوكاسل, واحد كيلعب معايا في بنيفينتو, ولكن حاجه مزيان باش نبريباريو المونديال ان شاء الله, ونكونوا واجدين في هذا العام فاش نديروا شي حاجه كبيره ان شاء الله. حلم المشاركة بالمونديال يسيطر على أفكار عدد من اللاعبين. 20 سنة مضت عن آخر مشاركته. لا حديث في أوساط الجالية المغربية في إيطاليا إلا عن مباراة المغرب سربيا. ألف مؤلفة ستجعل من مباراة الجمعة موعدا كرويا بامتياز. إن شاء الله كن منتظرينهم متحمسين لها, وإن شاء الله غادي كاين بزاف الجالية إن شاء الله غادي تروح تماك الماتش, والحمد لله حنا كنساعدوا المغرب, هذاك مغربنا, بلادنا الاصليه, نساعدوا في السراء والضراء, رغم هذه غير مقابله حبيه. انا ان شاء الله كنتمناو باش نساعدهم في المقابلات اللي اصليه ان شاء الله في روسيا ان شاء الله. ان شاء الله المقابله ديال المغرب ضد سربيا غتكون مقابله جد رائعة, لأن المنتخب السربي منتخب أوروبي كيلعب الكرة الاحترافية, والمنتخب بفضل المدرب رونار إن شاء الله محك للمستقبل, إن شاء الله غتكون للاستعداد لكأس العالم. والجالية المغربية هنا أكثر من 100 تقريبا مستعدين, غادي يمشيو يشجعوا المنتخب الوطني والساكنه ديال مدينه تورينو اللي غادي ينظموا واحد التيفو خاص بالمنتخب الوطني. ترقبوها بحماس, وان شاء الله الفوز للمنتخب المغربي, وحنا فرحانين بزاف لان غتقام قريبه لينا هنا في تورينو, وان شاء الله رحنا منظمين حافلات لنقل جميع الجاليه اللي غادي ان شاء الله غادي يمشيو وغادي يساندوا المنتخب, وحنا فرحانين بزاف. عندنا فرقه مزيانه هذا ان شاء الله, وعندنا فرقه اللي ان شاء الله غادي تحمرنا الوجه ديالنا. الحمد لله ما شي عندنا شي كيب ديال الفرقه اللي عندنا هذا العام, هذا عندنا لعابه مزيانين, وعندنا الحمد لله ما شي غادي ما كتخوش الفرقه, عندنا فرقه مزيانه, فرقه اللي غادي تقول الكلمه ديالها ان شاء الله. تشوف المباراه ديال المغرب سربيا هنا في ايطاليا, ان شاء الله غتكون لصالح المغرب. كما كنغربوا شنو محضرين لهذا الماتش؟ لا محضرين, الحمد لله مجهزين كل شيء الحمد لله. حنا عندنا الجاليه ديالنا هنا, عندنا المتفرجين ديالنا, عندنا الحمد لله الجمهور ديالنا هنا,
ان شاء الله غادي نشوفهم كاع على شاشه التلفزه ان شاء الله مدينه اربا. ولكن الحمد لله طورين واخا بعيده غادي ضروري نمشيو نشوفوا المغرب، ماشي ساهل بان المغرب جات لعندنا وما نتفرجوش فيه، راه فرحه كبيره. راكم فرحتوا بالمنتخب اللي مشى لكاس العالم؟ واه كلشي، شكون ما غاديش يفرح؟ المغرب ديالنا راه في الدم ديالنا، يتقدم لقدام ونشوفوا بعضياتنا ونشوفوا بلادنا غدا لقدام، راه ماشي ساهل. حنا فرحانين بزاف، فرحانين العائله ديالي كلشي المغاربه فرحانين بما جايا من لا سيرا المغرب تلعب هنا في ليطالي دابا شي 20 عام بقى جات، و كنتسناو فات النهار وحنا فرحانين بزاف. مسموح لنا أن نغادر إيطاليا دون أن نحط رحالة بساليرنو التي تشهد ميلاد موهبة كروية مغربية، نجم المنتخب الأولمبي ونادي ساليرنيتانا بسيريبين سفيان كين، يسطع في سماء الكالتشيو وحيدا يحضر في هدوء لمستقبل يعد بشيء الكثير. بحال الدواز، بحال الحريره، جساي كتصبر راسك حدا. اه ابري سي سي كومبليكي، سي كومبليكي جساي ابري سي با سي سي بون سي با بون ما جو مانج توكا صوب ستيلا. لا لا جو با كاباب سا جو با كومبوب. هولا سالك الحمد لله صافا هاني صافا الحمد لله يعزك صافا صافا الحمد لله صافا حنا صافا مزيان صافا الحمد لله سيم فورمولوجي اكيورا كلين صافا ندير شمال بيني بوسيون بارتي ريجا بوسيون بارتي ريجا اوكي يلا نفوت يلا نمشيو اوكي جلوس انت صاحبو كيف داير الانتيغراسيون ديالو كيف داير حياته هنايا؟ الصراحة سفيان ملي جا هادي ثلاث سنين جاء من بلجيكا في كيفو فيرونا، فكان مزيان من احسن اللاعبين اللي كانوا وكلشي كان كيتنبأ ليه ديجا بواحد مستقبل كبير. دابا في ساليرنيتانا كيتعتبر من احسن اللاعبين، كيفو فيرونا ما كانش غطلقوا ولكن لاجون ديالو كان كيطالب باش يلعب اكثر من 20 ماتش في سيريا. العام اللي فات لعب 9 الماتشات زائد 3 ديال كاس ايطاليا، والحمد لله هو غادي مزيان مع ساليرنيتانا ومع المنتخب المغربي، فبلا ما نهضر عليه الجمهور المغربي يحكم عليه. خليو شي لونطريمون ديال ليطاليا ضروري ان شاء الله. و سفيان خليو شي وجوده بين الكبار رغم أن سنه لم يتعدى 20 سنة، شخصية مؤثرة وسط المجموعة، ما أقنع به المدرب ستيفانو كالينتيونو بضرورة الاعتماد عليه ضمن التشكيل الأساسية. En ce moment on est 13e. On fait un bon championnat, on essaie de se sauver. Puis inchallah si on réussit à avoir un maximum de points on peut aller jouer les playoffs pour inchallah monter. Après voilà, c'est encore à voir et j'espère que ça va aller jusqu'à la fin de l'année inchallah. Kin è un giocatore a mio avviso
كين يتميز بذكاء خارق ويحسن التعامل مع عدة أدوار، جناح أو لاعب خط وسط هجومي. وظفه خلال المباريات الأخيرة في خط الوسط وأمنح حرية أكبر لما يتميز به من مهارة وقدرة هائلة على المراوغة وإيجاد الحلول، خصوصا لعب ضد لاعب. سفيان لاعب شاب يقنع بشكل كبير خلال الحصص التدريبية وأثناء المباريات، عندما منحته الفرصة انقض عليها وبجدارة، بالخصوص خلال المباريات الثلاثة الأخيرة التي شارك خلالها كرسمي. لقد أدى بشكل جيد، أنا سعيد لما يقدمه، إنه يتطور بشكل هائل. Ça c'est le coach. Okay, moi je m'entraîne, je donne le maximum. Après, où le coach me met, j'essaie de donner le maximum ou de faire bien. Après, voilà, je joue gardien, back gauche, devant, derrière. L'important c'est de jouer. سفيان كين مشروع لاعب كبير في إيطاليا التي تفتح اليوم أحضانها لأسود الأطلس قبل رحلة.